رسمی برا خرابی کابتا آچیه گوشتگی ما گوهارا وند نده شریعت گوهارا وند دا یعنی میت چوکا وند دا چوکا جنینیگا یعنی چوکا وند دا قرآن پاک وشی درباره اولادا للذکر مثل حظ الانثیین ای ظالم ای باغی ای خدا نترس ای کسی که تو قرآن صریح آیتا مخالفت کنه و تی گوهارا حاضر میں وند دے گا یہ حرام و چھتو تو ورے ما مردین چوکے ما گوهارا وند نہ دیں اللہ ادعا وند تھی نہ دے پتہ ادعای مسلمانی کنے تی اولاد تو کا خوبی نہیں تھے یہ حرام ہی ورگے نہ جلسہ ہی گفتا گوهارا گوشتا موتوان بخشتا دروغی یہ جلسہ گوار چطور ہوتی وانڈا بخشی اور شمائی کی ندے زان کی نداتی بخشی تھی نا زان کی نداتی منی برات ناراض بھی برات چونی برات یہ کہ گوار تو سراگاہ بھی گوہار چارک آئی وظیفہ ہیں وجاشیہ کہ گوہارا دیکھے چیز یہ پیدا گوہار وانڈا بچ کی دوار کی و باید اس ظلم مقابلہ متدین و دیندار پوچھتا